رافضی ذاکر زبیدی کا نبی پاک صلی اللہ علیہ وسلم اور اہل بیت رضوان اللہ تعالی علیہم اجمعین پر بہتان۔ وفي رواية أخرى عن أبي الحسن الرضا صلوات الله وسلامه عليه أن النبي كان يؤتى به الحسين، يأتون بالحسين إلى النبي صلى الله عليه وآله فيلقمه لسانه، يعني النبي يلقم الحسين لسانه فيمصه، الحسين يمص لسان رسول الله صلى الله عليه وآله فيجتزئ به ولم يرضع من أنثى أبدا، لم يرضع من أنثى الحسين عليه السلام، وإنما كانت رضاعته وكان يتغذى من إبهام رسول الله كما جاء في روايتنا عن إمامنا الصادق، وكان يتغذى من لسان رسول الله۔ اللہ رب العزت سورۃ النحل کی آیت نمبر 105 میں فرماتے ہیں انما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون۔ جھوٹ اور افطرا وہی باندھتے ہیں جنہیں اللہ تعالیٰ کی آیتوں پر ایمان نہیں ہوتا، یہی لوگ جھوٹے ہیں۔ ایمان کی کرن، ہدایت کی شمع، وصال اردو۔ لا